ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሓፃሪ ክዛረ እሱ ከዓ እዚ እዩ ናተይ ፅባሕ ከመይ ገረ ፈልጦ። ገለገለ ሰባት ሰይጣን ድበሎ ብሕልሚ ዝሕልሞም ከም ዝኸውን ኣሚኖም ፅበይ ኣለው። ገለገለ ሰባት ኣዴታቶም ብንግሆ ተረጊመኖም ፅባሕ ዝኸውን ድመስሎም ኣለው። ገለገለ ሰባት ኣምላኽ በሊፆም ደርበይዎ ኣለው። ቅዱሳን ብክልተ ነገር ሓፃር እዚ ኣሕዝዎ መፃኢኹም ትፈልጥዎ ናምበር ዋን ቀዳማይ ጴጥሮስ 3:12 ብትዛረብዎ ዘረባ ሓደ ማእከልና ናይ እምነት ናይ ፅድቅ ናይ ሓይሊ ቃል እንድሕር ብዛዕባ ፅባሕ ደቁን ሂወቱን ናብሮን ተዛሪቡ ስኡ ክወርሶ ፅቡቅ መዓልታ ደደሊ ኣለካ ኢሉ መልሓስ ካሓለዋ ምሳሌ 19:2 ብፍላይ ካብ ምሳሌ 13:2 ኣፍዋሃ ዘብል ጥፋኣት ዓፅድ ሃ እንዲ ቢሉ ከም ድሌቱ ዛርብ ዘሎ ይዓፅዳ ይልካ ተኻልኢቲ ከዓ ቀዳማይ ቆሮንቶስ 10:4 ብቋንቋታት ምፅላ ብቋንቋታት ዝፀሊ ኣብዚሑ ብፍላይ ካብ ሚስጥራት ዛርብ ደልያ ዘለኹ ግን ወንጌል ዮሃንስ 16:13 ንሱ ምስ መፀ መንፈስ ቅዱስ ዛዕባ መፃኢ ከፍልጠኩም ኣይርኢኻ መፃኢኻ ክፅብቕ ትደልዩ እወ ብኣእምሮ ናይ እምነት ቃል ተዛረብ ብመንፈስ ብቋንቋታት ፀሊ ዘበንካ ይለምልም ቃል ድኸውፅእ ብኢየሱስም እዚ ቃል ሰምዐ ዘበለ ክገብሮ ክእለ ታቦ እግዚኣብሔር ብኢየሱስም ልቦም ተለዓኢሉ እዙ ይግበርዎ ይልምዑ ፅቡሖም ይባርኽ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዎ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ
اب هابتم زو كلو غنزب زلوم هابتي هابتي كون انت تصلي دلو اب غنزبم زو كلو خمز دخد سبعي منغست املاح كم زياتو نغروكم الله قدسان حمشاي نتبي حمشاي نتبي انبلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچ اودي قلناس كيتونا خلي منغست ما ينبل نو نو مسح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارو كله بجلصي ودي زلوه حيوت الله وانجيل يوحنا 3:36 ودي زي بولو جن قطع املاح ابل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحنا 5:24 9:25 حمشان قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم حيوت الله تدي سمعني قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم حيوت الله دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنا 3 15:17 بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افرزي انا صافوص سلازي قدوس انتي نبل لنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استو علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزوم صادقانا دبحالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسبت وداديرو تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميط ودلو كتو كاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غص كحت قرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت تخلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاح تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشنقاي دو سبز حسخه ود سبزي ابسي انه ورح قدمي قايت برهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقندر اخوانا قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسناي تغيرنا اي تخني خمنغست املاك تاتو امونتا داني املاح صدق قطراي دتو كاتاني املاح صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتا يكبر نصعر منغست سماي كتاتو انتا كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كانيو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كن دحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو فتا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول غويتا يسوس يمسكنك الله قالك اسمع غزي استذهب كاني انا حطياتنيه يناخه نسغاس ليك تبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكر الله
ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أرتولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أبكدميو كابيت علتنا دحنا بزيف رحات كنملخو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لمشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام الأخ ما سردقن نفرحات نايق الزارة أسمالسة اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزل اللوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كاين نايقا لو صوات ودكتن أبقمتيتو نقدميت كي تغيد ما أسرت تقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاح نتعزوه تقول ما قدي الله ما تحق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترائي دمت سئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أو تيات بارورو مالت في تسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد أملاح نقدميت النخده يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات اكونان يزبلووي كناني أما تحق قدوس كالاي قرنطو صالة شدشته موسيزا قلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كناني خمز نبرا يوز الزارب ويدما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوولو مسحق زارب كلو كناني كترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأه داي سبات افتخاري خوني حادة حادة جيجون سبات ممعران لكيمو ويدمان غزارس امرخا تورمونت دا غبره ز ساقيكا وين يخون نكايو متحق زارب كله رميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس ا رميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ا رميشو مونت حدن منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكم الحنس ابو سلو تخوننا رومي شو منتقب حارس قع سلسته ام مسقل كابلنا مسح قدوس بمسقل سقو حليفو بمهاب ها نحات يتبع لكم ينوئي كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلقا يوت نات كاي كونن ويتو ينات كاي يوت مخنيات حات يعطني قدام نا كريستوس هو السلز وننكا اي تخنن نخا علي سمع بتز لاخن زامن نا يزل علم يوت اللاتو كان موتنا بيوت ساقرنبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خاندا متخسكا دمت انفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا متعاك زارو كله تميت سياسه 40 سنه سنه اسهل حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حق اني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم اب قال اول وانا في مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمن تاي حما حاسبكا نمن تاي تنكل حاسبكا نمن تاي كفا حاسبكا نمن تاي حاطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششم يبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فصم شيطان اتيكا امبر
السخابة فلسوم ني عملاك تكون هيتخل لغا نمتا يستحسبي له يساق يوم كنقرأكم زفترة أربعة غاب حدس أربعة قايل نقابيل قطلو حساب مسوتون حساب كابن دا دوكوان وي كابن دا عدقي عدقي كابتوم صو دلي خابتوم صو يكونن أبزا ودق تعلم سلزل لها نايك الدنيا حساب كمس أكا كحن بس وعلو ماي كي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل للكا ناي قدنا بزودق تعلم حسب بعلقة تومتو زيكونه حسب زور وركاب سيطاني قن ايو اواتي كول ابراوين حد تشعاته تشدك فتاها عمتا تلاكا سلزك زي ابير حلف ابو تصدكا بزيت حقوص قبعاكا كريستوس نتركي يفولتو نحاتياتكا يفولتو دمارتو تركي خمزوخونه انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حسب متيكا حاتيات اي كونن اي عدك كايون زبطرت اربعة تغب حدسك اربعة اي الحسب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعا يقبعك كايو كمي جيرا قنا سبات حساب كابي وطم كاليز تقوملو سلسة ودوخ مردعتان لو بالسميس كولي وعلو اي كون يخول مو اي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كولو 7% حماقين حاسب زنو لغو بيو كالاي كابز قربك نجر اوه اذا حماق حساب بمسا انسح اللغ بمبال اب نسح اخذنا بريخا حات اتا الا نيو سالساي قبلو ما التحماق حساب حاسبني نو وي كتحسب يخا يسوس كسع زمتس بيوت سع زلخا حماق حساب كمتيو كد شوم نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاري كوين يلن افزا ودق تعالم يخا دلخا كما يركا سعرو تيل كاقن زز زمتس اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابيل يلو قايل اب دغلا تحساب حساب مت يالا تكبر دغت بيك الله حطياتيا كت غزا يغب اكا ايو انا البات دمتك حساب تزارب كان غير كان تهون كخ وك زي ابير املح بدل يقرب للي سلكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحوارها تنصح صقم يبلكان بزمتك حساب كن ايتكنن زيادة خلقة أمانغو حساب أمانغو عردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كله غالاي قرنطوس عصر معرف أدربعة حموشن مسفلتات أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسو اللي إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرض سرح اللو مجدي كداماي كلا أي سالس أي معلتي ناتدرجا جم الناقو ما سأكيم اسمت أخا عرض خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض ذهاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينت فلات على إسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار ناب النت سبات بغلطة مقدنا برخة أتون توم قدامو عن السبات ناب برخة زي أتو تودي إلهم كنسو سلازي سلخو سلازي شامكو سلازي قلقلكو برخة تقبعني زبلو أي أتون يوم لقاس أسر تحوم الشغب حدس أسالة سانكت الرأيو أبقزان يرندي نوي حامت أقل قلقل كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قال اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمس بقولني دي الله حتى يعتني يكون كون كم قالوا أدكا يكون كون كل تشع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كم صدق إيه دبها البرخة توت إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لهم بمتعامهم تراي برخة كتب بيز دوني سبات كاب برخة ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قيتا سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو شم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبعة يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلسته قدام أي بيترو سلسته شعاته جلاتي سلسته عصر سلسته عصر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوة كدمة برخت يل جن أين تسأم أين تسأل قط أم لخي دلو مارا تايكونن كن تسأمن كن تسألن كا زقبرن نانجر جل نجر مركب ديكونس نعم لخ دلنا فغري نجب أم لخ نرأسنا زلنا ها نيم عباي دلية تديكوينو بوز ما تسجل فليخو بحجز ما هزف تريلن تديكون كرستوس نخوتي تسألني بلالنا مستر برخت كرستوس يسوسيو أبدخما ود كدلهم إملكتنا ده أول ملكتكم عمشاي سبات سيت أنك أسر أكريسيانات معكل في الليل
تقمر فلاطة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خالي لومي خالي أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بزي حدا ذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبز عد تريت متن يركا أبت عد تريت نبر يركا أبسرح تريت أطو يركا إزو بيزنس تريت جمرون يركا أبزو يتغسيان تريت خيد يركا أبسفرا تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات ساقب عنتي تحبقتي زبل إذن نامت أكا ساقك كاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللو خبالو أجوه أجوه شادو شاي أزي بزاقر مقدي كريستانات كساقي تخفو لتكاملو مقدي حلمن مفرر أحزلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيتكون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كمزي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح دحر دا على حضركم كوينو قالت مي تس حدا خبر بعد 97 املخ منفس تبعت الفقر الرئيس خامك زامبر منفس فرحات اي هاب النان سله زجدد زبله تدغير كايو الو صعبين زنقر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوت تخوينو كاب املخنا اي املخن با املخنا اي كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعم يتقملو سباتكم موتو ابو عدي حاو حبتي ازمات كموتو يرئكم كده يخلهم كتقميو كاب صراح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو معانتي نزل نقر تتقبلكم ما اكسس ركب نقو تسيقكم كم زبلوا حانت قال اباي لوم ليس سددك ايو اي سرحنيو املاك ايز حسب اللي سنة يتلكم مو فريسو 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 اي ترى عدو في ابي هير زعباكم زحاسوا ابزيد الله ابليك يلم املاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلمك هبر بعتي بقص قداماي بلو معال تحسو زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشي معرف حدن كلتن بلو معال تحسو زوعالك كالاي اب ايو شابنا معرف حلمو ويو سيطان حلمي يسددو سالساي سقاخا زدليو ايو واتكو ديهودا حدا شمونتن شعتن يحلم النان ناول الرخورسو اما تيرا الشاخة اماتي واس حدا معرف اب كلو اب زفترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقى لذ كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفلطه بطعم يقلل نحد نجر ثلاث اربع تي تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده كلغن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلا ايزومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلخو من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلخو مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مسا قدني يقول شوعته شاي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل على تتصلّى خيّو. كلا أي، كلا أي. إخزي أبير أملاك كم فقار زخون تقوله تتصلّى. سمع. كم فقار يتصلّى خيّو شق برا. سال سال زيادة خلّو جن. أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلّى خا. سلزف كركاي. متحرك زارو كله. الأزار ميتو. نجيره نو. يفكره نبرو مدوم جوي إزيل. عنده دوم جي كاسي يفكره كله مالتي. هنات علي إوازي كون إخزي أبير سي. كم بعل ساميل كاب دانك سابي إرشبع. علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيلس اللي يوازي كون اكزي ابيرسي اسرائيل جبت عند بها لاكارتا اب علم دو كبلي اكزي ابير املخ نيسا ابراهيم اسران حمشن عمد كدونجيو خلو زرعه قملو اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونجي سلام دي وات كازلوت ناب كريستوس اتمنت أميو تمرت مزحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلو تمقابي تمرتي كتكاثاتو لتخلو اتقدم عي
بمجدي إيميل ناب kebronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مسلاحكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم إتي كال أي بمجدي دحرقز kebronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد التليفون وإيميل توقسنا. سلام كما يتنحكم كبرات خطات المدبنة متحاب كنسك زارب كله أو قبر هوارات عصر تشعاته كيست فقد عسرة بفلاي كافقد عسرة تاريخهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسرة وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني كالأملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخات زي أبيري عسلا إمو سكام زين قبر قولو سير باعة عصر شدشي إذن أباخاتكم تنقري دب دابي نابلو دوكيا قلتكم كم زين باب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أباخم كم تن باب قبروو إزميلو مقدسان سكي خمز قبروو أب يوتيوب كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أب تحت زلا أب يوتيوب أب بوستن حنش ميلكم آتيكم يست أب تحت دولو كزي أبير سمسك سابسكرايب تبك أي حملك تقوقوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.